ما واجہ مولانا صاحب ءَ کیچ سرزمین سرا وش اتک کناں۔ صادق فتح منی نام ایں، چہ زامران دشتکا منی تعلق ایں۔ ما واجہ چونکہ پٹی سر نندوکیں مردمی آں، ما آئی ءَ لہتے چیز گوش گزار کنگ لوٹاں و سجیں کیچ عوام ءَ بلکیں کیچ سرزمین ءِ ہر پرد ءَ، ہر مظلوم ءَ، ہر محکوم ءَ و ہر واجہ کار ءَ اے گپ ءَ گوش گزار کنگ لوٹاں کہ مئے تکلیفی ایش و ایشاں۔ چونکہ بارڈر پٹی بلکیں سک دور شروع ایں، شما درست سرپد ات، بلے چونکہ چہ بسد ءَ بگر تاکہ بگنکا و بیا بیا، ادا پنچ یونین کونسل بشمول بلیدہ زامران۔ آ پٹی سر نندوکیں مردم انت، پٹی سر نندگا نشتگ انت۔ یوسی سیاہی، یوسی دبلی، یوسی ناگ، یوسی بادئی دشتک اور یوسی تگران۔ چونکہ پٹی سر نندوکیں مردمانی واسطہ ہچ آسراتی نیست۔ نہ کہ آنی کرا روڈ ہستیں، نہ کہ آنی کرا مطلب ہیلتھ آسراتی ہستیں، نہ کہ نیٹورک آسراتی ہستیں۔ او آ زند ہر آسراتی چہ زبہرا۔ شما دوست اے گپا سرپدے۔ او اودے مردم یک کسگے آرت زورگا 30,000 روپیہ نقصان کننت و تربت ہرا کاینت۔ او یک مریضی اگا مریضی بیت، آ یک گاڑی چودا بکنگ کننت، پہ شہری کارنت، ڈلیوری کیسی بہ بیت یا دگہ مشکلات بہ بیت۔ آیا اے پٹی سرے نندوکیں مردماں ہچ وڑیں حق نیست؟ ما کئی دروازگا بٹکاں؟ ما کئی دروازگ نہ ٹکتگ؟ ما کئی کرا نہ شتگاں؟ ما وتی آواز کئی کرا نہ برتگ؟ میا یک جمہوری ملکے نشتگاں۔ ما حکومت بلوچستان ءَ چہ انتظامیہ او ایدگہ ادارہاں چہ سوال کنگ لوٹاں، آیا مارا ادا حق نیست؟ او ما مولانا صاحب ہم گوشگ لوٹاں، اے دیوان توسط ءَ چہ ہرچی کہ مئے علاقہ پٹی مردم انت، آہانی عذاب واسطہ، آہانی جنجال واسطہ ہم اے دیوان توسط ءَ واجکاراں پیغامے بدنت کہ اے بزگیں راج پرچہ چو بزگ کنگ بوگا انت۔ مہربانی، شمئے لک لک منت۔ مہربانی واجہ، بارڈر مسئلہ۔